بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ نیمگا کراچی ءِ دمگ لیاری ءَ سمی بلوچ ءُ ایدگہ زالبولانی کم شرپ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک فدا شہید چوک ءَ مچی دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، کراچی ءَ پرامنیں زہرشانی ءَ زالبول کشاں چیل کنگ ءُ کم شرپ کنگ بوتگ اَنت۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین راہب خان بلیدی ایڈوکیٹ ءُ چیئرمین ایگزیکٹو کمیٹی امان اللہ خان کاکڑ ءَ اسلام آباد ہائی کورٹ بار ءُ لاہور بار ایسوسی ایشن ءَ ہوار سول سوسائٹی ءِ نیمگ ءَ چہ 26می آئینی ترمیم ءَ چیلنج کنگ ءِ فیصلہ خیر مقدم کنان ءَ گوشتگ، 26می آئینی ترمیم آزاد عدلیہ ءِ ہلاپ پندل اِنت ءُ عدلیہ ءَ سرجم ءَ ایگزیکٹو ءِ تابع جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ ہلاپ تیوگیں ملک ءِ وکلا ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ تحریک بندات کتگ۔ کراچی ءَ چکانی ہوار جنگ ءِ ویلانی تہا یکشل ءَ گیشی بوان اِنت۔ گلشن اقبال ءَ چہ 15 سالی جنک، اورنگی ٹاؤن ءَ چہ 10 سالی چکے بیگواہ کنگ بوتگ، چوشکہ بیگواہ بوتگیں دو چک شوہاز کنگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا 15 سالی زارا بتول 17 جنوری ءَ گلشن اقبال ءَ چہ بیگواہ بوتگ۔ پولیس ءَ جنک ءِ کماش ءِ مدعیت ءَ مقدمہ درج کتگ۔ ایشی ءَ ابید 17 جنوری ءَ اورنگی ٹاؤن ءَ چہ 10 سالی چک حیان بیگواہ بوتگ۔ بلوچستان سرکار ءُ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ اَنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ربالکار ءِ ردا گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ درائیں دزگیر بوتگیں ڈاکٹر یلہ داتگ اَنت۔ حکومت جی ایچ اے ءِ درائیں لوٹانی سرا عمل درآمد یقینی جوڑ کنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ بلوچ وائس فار مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءَ 25 جنوری ءَ دالبندین جلسہ ءَ ساڑی بوگ ءِ دعوت داتگ، ہما کہ ماما قدیر ءَ قبول کنان ءَ پلہ مرزی کتگ۔ اے نیام ءَ ماما قدیر ءَ وی بی ایم پی ءِ شد ہڑتالی کیمپ ءَ گپ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ بلوچ قوم ءِ حقوق نظر انداز کنگ بوگ ءَ اَنت۔ گوادر ءَ بساک ءِ چک کتاب بہا کنگ ءِ سرا دزگیر کنگ بوتگ اَنت، ہما کہ قابل مذمت اِنت۔ ایڈمنسٹریٹو آفیسر اسٹاف ایسوسی ایشن جامعہ بلوچستان ءَ یک ہمگرنچیں بیانے ءَ گوشتگ، 22 روچ گوزگ ءَ ابید یونیورسٹی ءِ اساتذہ، آفیسر ءُ ملازمیناں دسمبر ءِ تنخواہ ءُ پنشن نہ رستگ اَنت ءُ نہ ہی 25 درسد ءُ 20 ایڈہاک ریلیف رستگ۔ ایچ ای سی فنڈ نہ دیگ اِنت، چوشکہ صوبائی سرکار ءَ ایڈہاک ریلیف یونیورسٹی ءِ آئینی ادارہ سینیٹ ءِ منظوری ءَ چہ مشروط کتگ۔ یونیورسٹی آف بلوچستان ءَ فنڈ ءِ بروقت فراہمی یقینی جوڑ کنگ بہ بیت، ورنہ جوائنٹ ایکشن کمیٹی ءِ وسیلہ ءَ تحریک بندات کنگ بیت۔ ضلع کوئٹہ ءَ انتظامیہ ءِ گرانیں شیر بہا کنگ ءُ تندورانی ہلاپ کاروائی برجاہ اِنت۔ جتائیں ٹیماں 140 شیر ءِ دکان، تندور، گوشت ءِ دکان ءِ معائنہ کتگ۔ کاروائی ءِ نیام ءَ 10 دکان سیل، 15 دکاندار دزگیر کنان ءَ جیل ءَ دیم داتگ اَنت۔ ایشی ءَ ابید ناجائز منافع خوری ءِ سرا 17 دکاندار دزگیر بوتگ، 18 ءِ سرا جرمانہ جنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءِ سرا لوکل بس ءَ موٹر سائیکل سوار لپاشتگ۔ ڈرائیور ءَ بس ءِ دارگ ءِ جاہ ءَ موٹر سائیکل ءِ سرا چہ گوازینتگ۔ اے موہ ءَ موٹر سائیکل سوار ٹپی بوتگ، ڈرائیور جستگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ ڈرا سعد بن اسد ءَ chamber of commerce small industries ءِ تر ءُ تاب کتگ، اودا آ ممبراں خیر مقدم کتگ۔ دیوان ءَ شہر ءِ جیڑہ، خاص کر ٹریفک ءُ درقانونی رکشانی سرا گپ تران بوتگ۔ پرائس کنٹرول ءُ تجاوزات ءِ ہلاپ ہم کاروائیانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ آرمز لائسنس ءِ واستہ تاجرانی واستہ ہاسیں روچ ایر کنگ، تجویز ءِ سرا عمل درآمد یقین دہانی کنائینگ بوتگ۔ ملی یکجہتی کونسل پاکستان ءِ مرکزی سیکرٹری جنرل ءُ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ بنجاہی سرکار ءَ چہ لوٹ کتگ، بلا تاخیر قومی کانفرنس برجم دارگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بلوچستان سرکار مہلوک ءِ جذبات ءِ احساس بہ کن، 5 فروری یکجہتی کشمیر، کشمیر ءُ فلسطین ءَ چہ یکجہتی ءِ روچ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، نودربرانی چین ءَ جوانیں کشت ءُ کشاری اہلکاری درائیں ہرچ ءُ درچ حکومت چست کنگا انت۔ مزن وزیر ءِ سروکی ءَ اے درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ زرعی پڑ ءِ اہلکاری ءِ واستہ چین ءَ دیم داتگیں پاکستانی نودربرانی گچین میرٹ سرا کنگ ءِ کڈنی داتگ۔ چین ءَ روکیں نودربرانی تہا 10 درسد آس کوئٹہ بلوچستان ءِ واستہ مختص کتگ۔ ما چین ءِ منت وار ایں کہ آئی ءَ مئے ورناہاں اے موہ داتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل ءَ بیگواہیں مردمانی کیس ءَ حامد گس ءَ گوشتگ کہ جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءِ جاہ ءَ نوکیں کمیشن سروک مقرر کتگ۔ حکومت قانون سازی ءِ وسیلہ ءَ بیگواہیں مردمانی ٹریبونل جوڑ کنگ لوٹیت۔ جسٹس محمد علی مظہر ءَ ریمارکس داتگ، بیگواہیں مردمانی ٹریبونل ءِ واستہ قانون سازی کنگ کپیت۔ ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ، کابینہ کمیٹی قانون سازی ءِ واستہ کار کنگا انت۔ جسٹس جمال مندوخیل ءَ ریمارکس داتگ، کسے ءِ بیگواہ کنگ جرم ءِ، اگاں کسے ءَ جرمے کتگ گڑا آئی ءِ ٹرائل بہ کن انت۔ قومی اسمبلی قائمہ کمیٹی برائے I T and ٹیلی کام ءَ ڈیجیٹل نیشن پاکستان بل 2024 منظور کتگ۔ چیئرمین کمیٹی ردا بل منظور کنگ ءِ حق ءَ 10 ارکاناں چوشکہ شش ارکاناں مخالفت ءَ ووٹ داتگ۔ قومی اسمبلی قائمہ کمیٹی I T and ٹیلی کام ءِ دیوان ءَ وزیر مملکت شزہ فاطمہ ءَ بریفنگ داتگ۔ آئی ءِ گوشگ انت کہ ہچ بھی ادارہ ڈیجیٹل نہ بوگاں، سرکاری ادارہ ڈیجیٹل بوگ نہ لوٹاں۔ اے بل یک انفرادی شخصیت ءَ طاقتور جوڑ کنت۔ بنجاہی سرکار ءَ یوٹیلیٹی اسٹور کارپوریشن ءِ آپریشن بند کنگ ءُ اثاثہ ءُ پراپرٹی ءِ پاسداری تحویل ءَ زوران ءَ تیاری بندات کنگ بوتگ۔ بنشون ءِ ردا بنجاہی کابینہ ءَ یوٹیلیٹی اسٹور کارپوریشن ءِ آپریشن بند کنگ ءِ درگت ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ بنجاہی وزیر صنعت ءُ پیداوار ہپت باسکی کمیٹی ءِ سروک بیت انت۔ وزیر مملکت برائے خزانہ ءُ وزیر مملکت I T committee ءِ باسک ہوار انت۔ ایشی ءَ ابید بنجاہی سیکرٹری خزانہ، سیکرٹری ءَ کمیٹی ءِ ہاترا ٹی او آر ہم طے کنگ بوتگ۔ ملک ءَ ہورانی کمی ءِ سبب ءَ ڈکال ءِ ہترہ انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت، گوستگیں 4 ماہانی نیام ءَ 40 درسد کم ہور ریکارڈ کنگ بوتگ۔ ہورانی کمی ءِ سبب ءَ موسم ءِ زوت گرم بوگ ءِ گمان انت۔ 1 ستمبر ءَ داں جنوری 2025 ءَ بلوچستان ءَ 45 درسد کم ہور ریکارڈ کنگ بوتگ۔ کراچی شہر ءَ یک بستہ گوات ءِ سبب ءَ سارتی ءَ معمولی کمی اتکگ۔ چہ ایشی ءَ شہر ءَ کم ءَ چہ کم پارہ گوستگیں روچ ءِ مقابلہ ءَ 1 ڈگری گیش بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا روبرکتی ءَ چہ بلوچستان ءَ داخل بئیوکیں نوکیں سلسلہ ءِ سبب ءَ کراچی ءَ گوات کم بوتگاں۔ مغربی سلسلہ ءِ ملک ءِ برزی دمگانی نیمگ ءَ منتقلی ءَ پد یک بستہ گوات دوبر کراچی سرا اثرانداز بیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کانگریس مین تھامس رچرڈ سوازی ءُ کانگریس مین جیک برگمین ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ پاک امریکہ سیادی ءِ دیمروی دئیگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ کانگریس مین تھامس رچرڈ سوازی سیادی ڈیموکریٹک، چوشکہ کانگریس مین جیک برگمین ءِ سیادی ریپبلکن پارٹی ءَ انت۔ واشنگٹن ءَ پاکستانی کانگریس ءِ ممبر بوتگ۔ مس رچرڈ سوازی ءُ چیئرمین جیک برگمین ءَ گوں دو نیمگی دلچسپی ءِ امور، پاک امریکہ سیادی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ مندی ءِ رجحان انت، چوشکہ انٹر بینک ءَ ڈالر ارزان بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ 100 انڈیکس 192 پوائنٹ ءِ کمی گندگ بوتگ۔ ہمے وڑا 100 انڈیکس 114,849 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگا انت۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا 100 انڈیکس 115,042 پوائنٹ ءِ سطح ءِ سرا بند بوتگ۔